دار مز تشيس پت مکس اگر کان رشتہ دار ہائی فائی چھ امیر چھ تمس ہائی فائی چھ سوزن زتر کلو دپن ایتن روز عزت اگر تاد برکس کان غریب چھ اور تم چھ وار یہ اہل عیال ول جوائنٹ فیملی پات چھ تمن سوزن ماز رس اور یش پائی غریبس اور کس یش اس بالکل غلط کرن یہ بالکل اس ناجائز کام کر بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ناظرین تو چھو شان کشمیر نیوز ڈیسک تو بشس تہن میزبان حیات عبید چراغ راہو بیاکھ اکھ شمار ہتونس خدمت مز حاضر چونکہ ناظرین سری یم چیز نشن باخبر عید الاضحیٰ یہ واجن کم کلیل کی دہ رود یتھ عید الاضحیٰ اور عید الاضحیٰ پہ سری واقف یم چیز نشن اللہ تعالیٰ سند وتہ من پن ٹوٹ چیز اخ جانور اس رچان پالان پنس اولاد سند پہ پہ سی قربان کران در راہی حضرت اللہ جل شانو اور آت مز کیا مسائل تم زن سان خطر ضروری زانن چھ تاکہ یہ عبادت ات مز گشن کا کمی یا پیشی روزن کی اور یس مز کم خرافات چھ اس داخل کرمت ات پہ کرو کت کت کرن خطر چھ اس ستن ونکن برائے راست کشمیرک معروف خطیب محترم و مکرم حافظ عادل صدیقی صوب تم زن کن تعارف محتاج کہین وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ تہد خیر مقدم کران پنس پروگرام مزن ناؤ چراغ راہ اور تہد وچ بن شکریہ ادا کران کہ تہ دتو اس ٹائم آمین چونکہ گڈنتھ بوزو تہ کت موضوع پہ کت کریں تو براہ راست گی سوال میون تہند خطر سہ یہ کہ کن جانور زن قربانی لگان شریعت حدیثن ہندس روس متعلق تمہن پہ کرتو وضاحت الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد شریعتن جانور متعین کرمت قربانی خطر حل حل لیکن قربانی خطر خاص پانچن قسمن ہند جانور متعین آمت کر تہند نر تو مد نمبر اخ اونٹ یہ نر تو مد یہ گو اخ قسم نمبر ز گاو داند یعنی گائے اور بیل یم گئی ز قسم ام پت گو بکرا بکری یعنی کاشر پہ ون ثاول تو ثاوج نمبر ثور بیڑ دمبا یعنی کاشر پہ اگر ونو کاٹ تو یور ون ساؤتھس من زبان من تمس گب پائچن اور کیا ون نارتھس من سمجھن خطر عام فہمس من کاٹ تو گب پانچم قسم اس اجماع امت ست ثابت سہ گو بینس یعنی موش اور یتھے کٹ موش کٹ تمس چھم کاشر بزرگ ون سمجھنس من موش کٹ اڑن اڑ زبان من ون تمس تمس ون موش کٹس اس تمیک نر سرنڈ تمس ون سمجھن خطر یم پانچ قسم یہ قربانی جائز تو درست یہ قربانی ہیکو اس عیز پہ کر حافظ صاحب ام پتن ویسو تہ نشن زان کہ کم صفات اخ کرائٹیریا شریعتن متعین کورمت کم صفات گھن آسن اکس قربان جانورس اندر اور کمو اوگو نی گھس پاک حض آسن یہ جانور بالکل اصل من قرآن پاک فرماون لن تنال البر حتى تنفقوا مما تحبون تیسن ہیکو نو توتان کامل نیکی ول بنت کیا یوتان نہ تہ تم چیز رب سن وتہ مز خرچ کرو یم تہ سٹھا محبوب چھو پانس امیک مطلب گو اس عید الاضحیٰ کران ات پہ گھس تم جانور کرن قربان یم اس چشمن خوش گھن دلس ٹوٹ آسن اور مال انسانس فطری طور ٹوٹ آسن اس لیے گھس عمدہ کھوت عمدہ جانور ان ظاہرس مز تہ شکل تو پسندیدہ اور ماز اعتبار تس پسندیدہ تمہ سو تقوی اللہ تعالیٰ چک کر نمبر ز
کم آبو نش گہ بظاہر کم آب تک من مائنس بن رکاوٹ بن قربانی تم آب مد نظر تل یٹھ پٹ ونو یم سانین باین یم سمجھ نمبر اخ جانور اگر آب گنزرا یم آب قربانی مانے بنین پتہ کرو پانے وچھو قربان جانورن یم آب تم سوچن بہت پانے یہ لگہ قربان کن یمس گھرس من قربان آس نمبر اخ اگر کنسہ قربان جانورس گاش چشمن گومت اگر اکس اچھ امس اکس لالس امس تریم حص گاش گومت یا تریم حص علاو گاش گومت یہ لگ قربان کی کھ مسل اگر کنسہ جانورس کن چھنمت اگر یہ کن امس تریم حص چھنمت یا تریم حص علاو یہ لگ قربان کی یتھے کھ مسل اگر جانورس لنجر زنگہ اگر امس اخ زنگ تتس حالتس مز سن بالکل ہکن ڈکرت کی سہ زنگ صرف ترین زنگن پہ پکان یہ لگ قربان کی اگر یہ سورم زنگ تر پہ بار ہکن ترت تم سکن پکت مگر تھوڑا چھس کم ڈکرا تو بہرحال سہ لگ قربان یتھے کھ دندن ہند مسل اگر قربان جانورس تمام دند چلم نیر سہ لگ قربان کی یا اکثر امس تی دند چلم نیر یہ ہکان گاس تھی یہ لگ قربان کی اگر معمولی دند پانچ شہ چلم نیر یہ لگ قربان یہ کھ دم یعنی لچہ ہند مسل اگر لٹ جانورس ثنم تریم حص یا تریم حص علاو سہ لگ قربان کی اگر تریمس کم امس لٹ ثنم سہ لگ قربان یتھے کھ ہینگن ہند مسل کٹن آسان ہینگ اگر ہینگ پھٹمت یا زین وزے اس ہینگ سہ لگ قربان مگر پھٹنس متن مسل اخ یاد کنس جانورس آسان ہینگ ثلمت نیر تیوت پھٹمت اس یتن آسان مینگنی سہ کھول اخ سور ہو اخ یت مز ہینگ آسان بند اگر سہ کور تمت نیر یہ لگ قربان کی اگر سہ کور ہینگ اتھ یہ لگ قربان یم یٹھ پٹ بڑ آب اگر یم آب جانورس من تو سہ لگ قربان کی اگر یمو آبو نش پاک چھو تو سہ کرہن قربان تیل تو ون میم کی یٹھ پٹ اہن حظ اتھ کن تہ مسل کور بیان ہینگ حظ یہ چیز وچان کہ گٹھ چھ یا ہکری استن اتھ یمن یہ ہینگ آسان یہ کرو کھیوان حض مزہ یہ یوتا زیٹان یہ کرو کھیوان اور اکس انسانس سنس بھائی اندیش گسان کہ خبر یہ ما بڑی یوتا کہ یہ کر امس اچھ نقصان یا بعض دفعہ چھ اچھ تان تہ واتان کرو گچھت ات حالتس مز حافظ صوب سن رہنمائی کر تو اس ونتو یہ ہیکو از ژٹت امس ساتن کن نہ امس ہیکو یہ بالکل درست یہ درست امس ہیکو یہ ژٹت یم سات باسے امس وات اچھ نقصان کہین پرواہ چھ سات ہیکو امس ہینگ ژٹت اور اگر پتہ یہ ہینگ ژٹمت قربان یژھون کرن یہ ہیکون قربان تہ کرتھ عمر کیا حظ گژھہ آسن اکس قربان جانور اس اسہ منتخب کور امس عمر کیا حظ گژھہ آسن آ بالکل یس سہ شریعتن متعین چھ یہ عمر کرم سہ چھ مختلف سا ون بہ ترتیب سان اگر کان بوئے برادر سون چھ یژھان اونٹ یا اونٹن قربان کرن تمس گژھہ برابر آسن پانچ وری عمر پانچ وری اخ دہ کم گژھہ نہ سہ آسن کی یہ گئی اونٹن ہز عمر نمبر ز داند گاو مش یا مش کٹ یم ژور یم گژھن برابر آسن دو وہر زو وری کم اگر یم آسن یم لگن نہ قربان کی نمبر ترے تھاول تو ژھاوج بکرا بکری یم گژھن برابر آسن اخ وری اگر اخ وری اخ دہ کم اس یم لگن نہ قربان کی روز سوال کاٹھ تو گب پیڑ دمبا یہ سوال کیا چھ یم گژھن آسن اخ وری اد کرو کم قربان البتہ کٹس تو گبی چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم اخ سہولیت دژمٕژ مسلم شریفس من چھ حدیث رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر کاٹھ یا گب یم ہسا شریتی
مگر طاقتس من تیوت لبریز گمت اگر یہ وحشی ہندن من تراہوک وچنس من باسن وحشی تو یہ ہیکو قربان کرت مگر یہ سہولت صرف کٹس تو گمہ یہ عمر پانن چونکہ وچان آز تین رود وچان یہ چیز کہ قربان سارن گرن اندر آسان ام پہ یتھے شیرن وار واتان تقسیم کرنچ وار واتان اس صاحب مالک آسان سہ وز یہ چیز ونان کہ سپوز تہ پہ ماسی ان خاطر کرو بڑ بڑ فل اور ہمسائے ان خاطر لکٹ ہر کن وری آو یہ وچنہ آز تین آو یہ وچنے سانن گرن اندر کیا یہ خرافات کن اچھا شریعت دتم اجازت یمس یوتہ ویسو تمس سوزو کن یہ چیز درست کی مسلس کرو وضاحت اصل من شریعت من مستحب قربان مازس تر حص کر نمبر اخ سہ تو پانس تو پنس اہل ویالس خطر نمبر ز سہ سوزو ہمساین تو رشتہ دار نمبر تر سہ سوزو فکراو مساکین یم کرو قربانس گوڑ تر حص ام پہ دم مسل کس کوتہ سوزو اسلامن ات مقدار تھی یعنی یوتہ تم اکس کالس ہیکن ساری بات کھ کم از کم تیوت ماز تم سوزن یہ وچن کس گر کم حساب اہل و عیال وول ضروری کتھا اگر کان گر جوائنٹ فیملی تم جوائنٹ فیملی مز پندہ بات تم کیا کر ماز پھول اس اتس مز تو سہ کیا کر تم اور امن امی حساب سوزن اس اگر رائے حساب تھو رشتہ دار دیت غلب ہمساین سوز کم کم یہ درست کی ہاں کان رشتہ دار اہل و عیال وول زیادہ تمس ہیکو تمہ حساب ماز سوزت اگر کان بات دون باتن سوزو تیت یوتہ تم اکس کالس ہیکن سوزت ون سوزو اس گومت اخ چیز عادت سہ رسم بنیومت تہندی کت اگر کان رشتہ دار مز تو پہ مکس اگر کان رشتہ دار ہائی فائی امیر تمس ہائی فائس سوزن زو تر کلو دپان اتن روز عزت اگر تعت برعکس کان غریب اور تم اہل و عیال ول جوائنٹ فیملی پہ تم سوزن ماز رس اور یہ پی غریبس اور کس یہ بالکل غلط کران یہ بالکل ناجائز کام کر اس کیا کر یمس یم حساب فیملی تمس سوزو تم حساب چاہے پہ سہ امیر چاہے غریب یہ خوشی البتہ تر حص کرو گڑ پہ تم سات پھل بناو برابر وچو کت گرس کوتہ لگ فیملی حساب سوزو تم ماز بس یہ بہتر طریقہ تر حص کرو اخ تھو پنس گرس بیا کرو کم بیا سوزو رشتہ دار تو ہمساین بیا سوزو فکراو مساکین نمبر زو مے آج ضمنس من مسل ون اگر کنس گر پانس اہل و عیال سٹھا بوڑ اہل و عیالس من تم اکس قربانی واجب تم کٹ بچانا مگر عیالس من ترہ نفر پنچہ نفر اگر کان یھن مے عیال بوڑ بہ تھو گر سوری امس تو گنا یہ گر تو سوری تھت مگر صرف گھس قربان کرنے وز نیت آن ماز کھنچ کی قربان کرنے وز گھس نیت آن اللہ تعالیٰ سن رضا خطر رضائے الہی پتہ اگر ماز تھو اہل و عیال بسبب گرے یہ ریزن بنوس اہل و عیال چھس بوڑ یہ گرے تو تھت مگر مستحب چھس تر حص کر بہرحال گھر والن یم سات تقسیم کر یہ کر اہل و عیال حساب کس گرس کتیا فرد تمی حساب سوز تم سن چونکہ حافظ صاحب ضمن چیتن کچھ اخ ارائز گسان سنس دماغس مسان چونکہ تم جوائنٹ فیملی اگر کس زیادہ بڑ فیملی تو ات حساب من سپوز اگر دہ نفر گرس اندر اور دہن من زلزم امی مطلب گو گنجائش ہیکن قربان کر واجب قربان امن دون کر الگ الگ کن اخ تہ چنج قربانی خطر وچن کی شرائط قربانی کس واجب تم شرائط سن بہ یتی ضمنس من ون نمبر اخ شرط گھ آن بالغ گھ آن عقل مند گھ آن مسلمان گھ آن مقیم گھ آن نمبر پانچ شرط ات من سہ گھ صاحب نصاب صاحب نصاب کیا گو یمس انسانس قرض ورائے پن ضرورت اصلی ورائے آمدنی ساڑ دوونزہ تول چاند بقدر آس اگر کنس گرس من ساڑ سات تول سون قرض ثٹت پن ضرورت ثٹت یہ کر قربانی اگر نہ سون چھس کی ساڑ دوونزہ تول چاند گرس من قرض ثٹت ضروری تہ اصلی ثٹت یہ کر قربانی اگر نہ سون نہ چاند
أمس نقد مال وين دپان نقد كوتا حس گس مي آسن كي بكر قرباني أمس گس آسن ساڑ دوونزا تول چاند بقدر نقد پونس گرس مز آمدنی کر چٹ پنن ضرورت اصلیت چٹ تي کر قرباني سو كوتا گو ساڑ دوونزا تول چاند تم چ سمن کم از کم آز روپیس 35,000 35,000 روپی یمس آسن گرس مز قرض ژٹت ضرورت اصلیت ژٹت سہ کر قربانی وین اگر اکس گرس مز یتھی پانچ نفر ساری انجینئر اور یم پانچ بارن اکس مول سن پانچونی بارن یمن الگ الگ آپ جوائنٹ فیملی مز بوائے انان اور تنخواہ سہ مالس اتم دن یعنی گر خاندار مالک یمن پن پان خاندار یعنی یمس آمدنی انان تف مول ذمہ دار پتہ ان پن خرچ بچن سہ پانچ تی ساس بچن کیمو خاندار بنوت مول تیل مالس یہ قربانی واجب مگر اگر یمن مال دمت اس تہ تنخواہ تہ آمدنی سہ گئی تی پانس ون پانچ بار یمن اکاؤنٹس من روپیس ٹور ٹور لچ کر ٹٹ ضرورت چاہے یم گرس مز دہ بارن چاہے یم گرس مز پانچ بارن قربانس من خرافات کی بدعات بنمت تہن چونکہ کشمیر من ٹرینڈ اخ چلان کہ قربان ماز لڑکے بگرا البتہ رواج کہ بوئے گھر مول گھر بڑبب گھر بہت اور کھانا قربان ماز ہت پنہ بین پنہ ماج ون وس ٹھ رٹ ماز تل چونکہ ہور لڑکہ چونکہ یور کور اور مز باغ اس پرد معامل سہ نت کن جائے سائڈس روزان شریعت اخچی پھٹان ات متعلق کیا حکم یم سات قربان ماز بگرو سہ دمو پن مردن ات مردن کیا ہدایت گڈن تھون یاد یم سات مرد واپس وپر گرس مز اچن نبر کن کرن یم بہن دروازس یا دچنہ سائڈ یا کھوڑ سائڈ پت تھین نظر جکی ام پت کرو سلام بی دمو دروازس دستک السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ گھر والس اگر ناو عبدالرحیم ات دموس آواز عبدالرحیم صاحب یت چھواز نظر تھو جکیت ام پت چھ گھر والن فرض بنن تم گژھن نہ کوڑ مہنی نبر نیرن کی ام پت گژھ مرد نیرن اگر مرد اس تمو کوڑ مہنی نبر سوز امس وپر مردس ماز رٹنی بالکل چھ گناہگار اجازت کتن اجازت تتن یم سات گرس مز مرد کہین صرف ماج کوڑ موج یا کوڑ لکچ تم سات دویم چیز کرن یس موج سہ بزرگی حالت مز عمر لحاظ کم از کم تمس کر شیطان کم حملہ یا مردن گژھ عمر لحاظ کم حملہ شیطان سن یہ بج موج وس تیل پان پردس تحت بت تھی بند لہج چھس نرم ترا مردن تھی کی ام پت رٹنی ات ستھ بان ہانا تتن یہ دپک ترو یت مز معذرت تہ ہی مختصر وقت انداز کر اگر ون بج موج تن گرس مز کیمن کورن پز کام کر پز ات لکٹ بچانا کی ہمساین ہند رشتہ دار ہند تھو سہ بچہ اس کام کر ماز واز رٹن اگر نا سہ کنڈشن تہ تم پہ ژورم سٹپ پت کور نیر پردس تحت باضابطہ گھس امس برقہ ہن آس ام سند بت گھس نا وپر وچن لہجس مز گھس نرمی آس بان ہانا رٹ ترو یت مز زیاد مسخر لاگ نا کر سلام یہ زیادہ کھت زیادہ تتہ دھیمی آواز سے جواب یتھے کٹ ماز بگران یہ غلطی کران اس کور مہین ات ماز بگرا یت بالکل بالکل یہ جائز کی البتہ ات نیر اخ صورت صورت یہ کہ قربان ماز کور ام سات تن گرس مز مرد کہین بچانا انہون کان رشتہ دارن ہند یا ہمساین ہمون پہرس کھنڈ دپو دون گنٹن دیتون بچانا یسن سون قربان مز بگر اگر نہ وی چلو کیس دن بچہ کی یا صلاح اس ہمساین ست رشتہ دارن ست تم پت کر کام اگر زیادہ بڑ یہ بزرگ چھ موج کی سہ کر پانے کوشش کیس تم سن ست گھس زیادہ حملہ کیس یہ عمر تقاضا شیطان کم حملہ کر وین اگر نا سہ کنڈشن تس نا بج موج تس نا گرس مز کی اگر ون جوان کور پیو نیرن برابر کر یہ لوت کر سلام دستک دی دروازس پہ مگر باپ پرد یہ نیر فیشن کرت یا یہ نیر پلو ثتت گھر اندر
سہ بالکل ناجائز تو حرام بظاہر باسہ امس بس نیکی کر تہندی کت قربانی بس ماز ونکس بگر مگر یہ ہپ گنہس تو لانتس من مبتلا امس باضابطہ پردہ کر پردہ سان بہتر پہ یل گھر وال وچن نبر کن ہمشیر کور مہنو آمت کیا ماز تم سات بہتر تم گھن نا مرد نیر اندر کن تم تر پنہ ماجی بین دمس رٹو قربان ماز ون اگر تت تیس مجبوری تیس نور مہنو کی اگر کم مرد درو سہ گھر یہ زانت نیر نبر کن بین سہ گھس بین ہند عزت دن اور یہ دی زیادہ کر دربار کی مختصر دی ماز یہ اس قربان ماز وت نیر پاپ پڑ یہ تم سات اجازت یم سات مردن ہز قتل گنجائش یا لکٹ بچہ آن اویلیبل کیس قربان ماز ہپ بگر ضروری نت گھر خراب تم سات گنجائش نیران وگر نا اس مران مرد اندر کن شنگت تم اندر کن رسلنگ وچن اندر کن فلم وچن تو کور مہنی ماز بگر تات حالتس من بالکل ناجائز تم مردن تو تم باین یہندین یہ تہند خطر افسوس یہ تہند خطر بڑ بار ذلت تم اندر کن بہت اور جوان کور مہنی وپر دروازن پہ پھیرن دہس ام نش احتیاط کر حافظ صاحب اخرس پہ کیا پیغام روز تہد یس امتس خطر خصوصاً عید پہ عید پہ یہ پروگرام یہ پیغام یمن یمن قربانی ہز وسعت اللہ تعالیٰ ہن دژمٕژ تم کرن قربانی قربانی سۭتۍ مصیبت ٹلن اللہ تعالیٰ نوازن تقواس من ہریر گژھن اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم وعید تو بیان کرمٕژ واریاہ غفلت تہ کرن قربانی من رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ یمس قربانی ہن طاقت گو پتہ کرن نہ قربانی کی فرمک سہ یزن سنس عیدگاہس قریب کی یم مالدار آسن وسعت آسک تم گھن ہاتھ فیصد کوشش کریں تم کرن قربانی تو بی کرو دعا ذکر و اذکار کرو اللہ تعالیٰ ہس منگو معافی کی بوڑ دہ ات من ابراہیم صبن قربانی دژمٕژ یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم پابندی سان قربانی کرمٕژ ربس سی تھو تعلق ربس منگو اس یہ وبا بلا مصیبت ونکس من خودکشی ہند حالات نوجوان پریشان یہ بوڑ دہ آز ذلحجک دہ چلان معتبر اسلام مز روزن ہز کثرت کرو دعان ہز کثرت کرو اور ربس منگو پن گنہان معافی یہ بوڑ بار ونکس موقع کیز یہ ونکس بڑ ایام یہ قسم رب ذل جلال کھیون ول فجر ول یال اشر یمن دہن دہن ہند قسم کھیون رب ذل جلال یمن دہن رٲژن ہند عبادت کرو بہتر یمن دہن دہن مز جوڑو رب ذل جلال سۭتۍ کنیکشن ربس منگو پتم گنہان معافی بی منگوس آئند مصیبت نجات بس یہ بوڑ چیز بی دپو ربس اس قربانی کرو سا تھج ربا قبول اس بچے اس خرافات نش بدعات نش رسومات نش حافظ صاحب تہد واریاہ زیادہ شکریہ ادا کران کہ تہ کرو پن ٹائم اس فراہم بزی آس پتہ دیدو اس تہ ٹائم ان شاء اللہ امید کران بی کن ساتھ بی کن مسلس پہ گھس تہ سن کت تیوت کال تہ نشن تو پن ناظرین نش الوداع نوان ات وعدہ ست کہ بی کن ساتھ گھس تہ سن ملاقات السلام علیکم ورحمۃ اللہ